أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. ئاللاھنىڭ پەزلى ئىنايىتى بىلەن تۈنۈگۈن مۇشۇ سۈپەتلىك ئىرادە دېگەن مۇشۇ يەرگە كېلىپ توختاپ قالغانتۇق. ئىنشائاللا، دەرسىمىزنى مۇشۇ يەردىن داۋاملاشتۇرىمىز. صفة الإرادة. الإرادة لغة مطلق القصد، ويرادفها المشيئة، واصطلاحا صفة قديمة زائدة على الذات قائمة به، تخصص الممكن ببعض ما يجوز عليه. ئىرادە دېگەن ئۇ سۈپەت. ئىرادە دېگەن سۈپەت. ئىرادە دېگەن لۇغەتتە بىر نەرسىنى مۇتلەق مەقسەت قىلىش دەيدۇ-دە. ئۇنىڭغا ئەل-مەشىئە دېگەن كەلىمە ئۇ مىنگىشىپ كېلىدۇ. ئۇ مەناداش بولىدۇ. مەشىئە، خالاش، ئىرادە قىلىش، ئىختىيار قىلىش دېگەندەك. بۇ ئىرادىغا ئەل-مەشىئە، يەنى خالاش، ئىختىيار قىلىش دېگەن گەپ. بۇ مەناداش بولۇپ كېلىدۇ دەيدۇ. ئەمما بۇ مۇتەكەللىمىنلەرنىڭكى ئۆرپ-ئادىتىدە، يەنى ئىستىلاھتا بۇ ئىرادە دېگەن ئۇ بىر سۈپەتكى، قەدىم بولغان بىر سۈپەت. قەدىم ھەم زاتقا، بىر زاتقىچۇ زائىد. ئۇ قائىمەتۇن بىھى. بۇ بىھا بولۇشى كېرەك ياكى. ئۇ زات بىلەن تۇرغۇچى بىر نېمە. ئۇ بىر سۈپەتكى زائىد زاتقا، ئەمما زات بىلەن ئۆرە تۇرغان سۈپەت. ئۇ زاتسىز تۈنۈگۈن دېگەندەك، بۇ سۈپەتلەر تۇرالمايدۇ. چۈنكى بۇ سۈپەت دېگەن بىر مەھەلدە قايىم بولغان نەرسە. كى خاس قىلىدۇ-دە، ئوڭچە قىلىدۇ. بۇ ئىرادە دېگەن سۈپەت مۇمكىناتلارنى، ئاش مۇمكىن نېمە بولغان نەرسىلەر، ئاش مۇمكىنات ئېنىڭ ئۈستىدە دۇرۇس بولغان نەرسىنىڭ بەزىسىلەرنىچۇ مۇمكىناتنىڭ ئۆزىنى بىراز خاسلاشتۇرىدۇ ياكى ئوڭچە قىلىدۇ. نېمىدىن؟ ۋۇجۇبتىن ياكى مۇستەھىلدىن دېگەندەك. والممكنات المتقابلات ستة منظومة في قول بعضهم. ئەمما بۇ يەردىكى مۇمكىنات دېگەن گەپ، بۇ مۇتەقابىل. مۇتەقابىل دېگەننى بىر-بىرسىگە قارىمۇ-قارشى كەلگۈچى دېمەكچى-دە. قارىمۇ-قارشى كەلگۈچى. بۇ ئالتە. بۇ نەزملەشتۈرۈلگەن. ئۇ مۇتەكەللىملەرنىڭكى بەزىسىنىڭ سۆزىدىچۇ نەزملەشتۈرۈلگەن، قاپىيىلەشتۈرۈلگەن. نېمە دەپ؟ الممكنات المتقابلات وجودنا والعدم الصفات أزمنة أمكنة جهات كذا المقادير روى الثقات دەپ. مۇمكىنات، مۇمكىنات دېگەنلىكنىڭ ئۆزى بىر-بىرسىگە زىتمۇزىت، قارىمۇقارشى دېمەكچى دەيدۇ ئەمدى بۇ. بىر-بىرسىگە بۇ بولسا ھەممىسى ئوقۇلىدىغان، مەسىلەن. مەسىلەن، ۋۇجۇدۇنا ۋەل ئەدەمۇ، بىزنىڭ ۋۇجۇدىمىز ۋە ئەدەم. بۇ نېمە؟ بىر-بىرسىگە زىتمۇزىت، قارىمۇقارشى. سۈپەت دېسەك ھەم شۇنداق. ئەسلى ۋەسسىپاتۇ بولۇشى كېرەك. ئەمما يەردە ئاۋۇ قاپىيىنى كۆرسىتىپ، ۋاۋنىڭ كەلمىگىنى ئىكەن بۇ يەردە. سۈپەتمۇ ھەم شۇنداقكى، بىر-بىرسىگە مۇتاناپى، مۇتەقابىل. مەسىلەن، بەزىسى ئاق بولىدۇ، بەزىسى بۇغدا يۇڭلۇق بولىدۇ، بەزىسى قارا بولىدۇ، بۇ پاكا بولىدۇ، ئۇ ئېگىز بولىدۇ، ئۇ بۇ دېگەندەك. زامانلارمۇ ھەم. زامانمۇ بىر-بىرسىگىچۇ مۇتەقابىل. مەسىلەن، نۇھ ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىكى، توپان دەۋرىدىكى بولغان ئەھۋال، ئۇ زامان، جانابى رەسۇلۇللانىڭ دەۋرىدىكى زامان بىلەن قارىمۇقارشى، مەسىلەن، جىق جەھەتلەردە. مۇتاناپى بىر-بىرسىگە مۇشۇنداق. ماكان دېسەك، ئۇمۇ شۇنداق. ئۇمۇ بىر-بىرسىگە ھەم مۇتاناپى. بۇ دۆلەت ھېممىسىگە ئوخشاشمايدۇ. بۇ بۇ يەردە بولىدۇ، ئۇ ئۇ يەردە بولىدۇ. بۇنىڭ ۋەزىيىتى ئۇنىڭغا ئوخشاشمايدۇ، بۇنىڭ سىياسىتى ئۇنىڭغا ئوخشاشمايدۇ، مەسىلەن دېگەندەك. جىھەت دېسەك، ئۇمۇ شۇنداق. بۇ شىمالدا بولىدۇ، بۇ جەنۇبتا بولىدۇ، بۇ مەشرىق بولسا، بۇ مەغرىب بولىدۇ دېگەندەك. شۇنىڭغا ئوخشاش مەقادىر. مەقادىر بۇ ئۇزۇن بولىدۇ، بۇ قىسقا بولىدۇ. ھەممىسى نېمە؟ مۇمكىناتنىڭ سۈپەتلىرى بۇلار. مۇمكىناتتا تېپىلىدىغان نەرسىلەر. ئەمما ۋۇجۇدتا ياكى مۇستەھىلدە ئەمەس. پەقەت مۇمكىناتقىلا ئالاقىدار. مۇمكىناتنىڭ ئۈستىگە چۈشىدىغان سۈپەتلەر بۇلار. بۇ خىل تاپاۋۇت، بۇ خىل مۇتەقابىلات، بۇ خىل نېمە، مۇتاناپىلىقلار. دېگەندەك. شۇنىڭغا ئوخشاش ئۆلچەم، مەقادىرمۇ مۇنىمۇ شۇنىڭغا ئوخشاش دەيدۇ. مەقادىر، مەسىلەن، بۇ نېمە بولىدۇ؟ ئۇزۇن، بۇ قىسقا بولىدۇ، بۇ پاكا بولىدۇ، بۇ ئېگىز بولىدۇ، بۇ سېمىز بولىدۇ، بۇ ئورۇق بولىدۇ دېگەندەك، مەسىلەن. رەۋەسسىقاتۇ. بۇنى ئىشەنچلىك ئۆلىمالار، ناھايىتى نېمىلەر، مۇھەننىك بولغان، ئىشەنچلىك مۇنداق كىشىلەر رىۋايەت قىلدى دەيدۇ. ومعنى كونها متقابلات. ھەم بۇنىڭ مۇتەقابىل بولۇشىنىڭ مەنىسى قانداق دېسە، أنها متنافيات إذا ثبت أحدها انتفى ما قابله. بۇ مۇتەقابىل بولۇشنىڭ مەنىسى، چوقۇم ئۇ مۇمكىنات مۇتاناپىياتتۇر. بىر-بىرسىگە قارشى، بىر-بىرسى زىتمۇ زىت، ئىككىسىنىڭ بىرسىلا بولسا، يەنە بىرسى ئۇنىڭ ئىلگەركى يوقىلىدىغان. إذا ثبت أحدها انتفى ما قابله. ئىككىسىنىڭ بىرسى سابىت بولسا، ئۇنىڭغا قارشى كەلگەن نەرسە، ئۇنىڭ قارشى سەپتىكى يوقىلىدىغان. مەسىلەن، ۋۇجۇد، فالوجود يقابل العدم وبالعكس. ۋۇجۇد دېگەن ئادەمگە قارىمۇ قارشى بولىدۇ. وبالعكس، ئۇمۇ شۇنداقكى، ئادەم ۋۇجۇدقا قارشى بولىدۇ دېگەندەك. فهما قسم أول. بۇ ئىككىسى نېمىدۇر؟ ۋۇجۇد ۋە ئادەم دېگەن، ۋۇجۇدۇنا ۋەل ئەدەمۇ دېگەن مىسالدا بەرگەندەك، بۇ بىرىنچى قىسمى. وبعض الصفات يقابل بعضا. فكون الشيء أبيض مثلا يقابل كونه أسود. يقابل كونه أسود. سۈپەتلەرنىڭ بەزىسى، مەسىلەن، بەزىسىگە قارىمۇ قارشى بولىدۇ. والعدم الصفات دېدى، يەنى. سۈپەتلەرنىڭ بەزىسى ھەم شۇنداق. بىر نەرسىنىڭ ئاق بولۇشى، مەسىلەن، زىتمۇ زىت بولىدۇ ئۇ نەرسىنىڭ قارا بولۇشىغا. وهذا قسم ثان، بۇ ئىككىنچى قىسمى. ئالتە دېگەن توق ئەدەنە. وبعض الأزمنة يقابل بعضا، فكونه في زمن الطوفان مثلا يقابل كونه في زمن سيدنا محمد صلى الله عليه وسلم، وهذا قسم ثالث. ۋە زامانلارنىڭ بەزىسى بەزىسىگە زىتمۇ زىت بولىدۇ. مەسىلەن، توپان دەۋرىدىكى بولغان ئەھۋاللار، مەسىلەن، ئۇ نېمىنىڭكى، ئۇنىڭكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا بولغان نەرسىگە نېمە بولىدۇ؟ ئۇ نەرسىنىڭ بەزىسىگىچۇ قارىمۇ قارشى بولىدۇ دەيدۇ. بۇ ئۈچىنچى قىسىمدۇر. وبعض الأمكنة يقابل بعضا. ماكانلارنىڭ بەزىسى بەزىسىگە مۇتاناپى، مۇتەقابىل بولىدۇ. فكونه في مكان كذا كمصر يقابل كونه في مكان غير كالشام. ماكانلارنىڭ بەزىسى بەزىسىگە. ئۇنىڭ، مەسىلەن، ئۇ بەزىنىڭكى بولۇشى، مەسىلەن، ئاشۇ ماكاندا بولۇشى، مىسىرغا ئوخشاش، قارىمۇ قارشى بولىدۇ-دە، ئاي، بەزىنىڭ بولغانلىقىغا، ئۇ مىسىرنىڭ غەيرىي ماكاندا بولغانلىقىغا قارىمۇ قارشى بولىدۇ، شامغا ئوخشاش. وهذا قسم رابع. بۇ تۆتىنچى بۆلەكتۇر دەيدۇ. وبعض الجهات يقابل بعضا، فكونه في جهة المشرق يقابل كونه في جهة المغرب. مەسىلەن، جىھەتتىكى قارىمۇ قارشىلىق، تەرەپتىكى. ئۇمۇ بەزىسىگە قارىمۇ قارشى بولىدۇ. بۇ بەزىنىڭ، مەسىلەن، كۈنچىقىش تەرىپىدىكى بولۇشىنىڭ ئۆزى زىتمۇ زىت، قارىمۇ قارشى بولىدۇ. ئۇ بەزىنىڭچۇ كۈن ئولتۇرۇش تەرىپىدە بولۇشىغا قارىمۇ قارشى بولىدۇ. وهذا قسم خامس، بۇ بەشىنچى قىسمى. ھە، مۇتەقابىلات ئالتە دېگەن تۇخۇمنىڭ بۇ بەشىنچى قىسمى. وبعض المقادير يقابل بعضا، فكونه طويلا يقابل كونه قصيرا. مەسىلەن، مەقادىر ئۆلچەم بىرلىكى، ئۆلچەمنىڭ بەزىسى زىتمۇ زىت بولىدۇ بەزىسىگە. ئۇ بەزىنىڭ ئۇزۇن بولغانلىقى قارىمۇ قارشى بولىدۇ، ئۇ بەزىنىڭ قىسقا بولغانلىقىغا دەيدۇ. وهذا قسم سادس، بۇ مانا ئالتىنچى قىسىم مۇشۇ. ئالتىغا بۆلگەنتى مۇمكىنات، مۇشۇنداق مۇتەقابىلات ئالتە دېگەنتى. فالإرادة تخصص هذه المتقابلات بما هي عليه. ئەم بۇ يەردە ئىرادە، مۇشۇ مۇمكىناتقا ئالاقىدار بولىدىغان ئىرادە خاس قىلىدۇ-دە بۇ مۇتەقابىلاتلارنى، بۇ قارىمۇ قارشى، بۇ پەرقلەرنى، ئۇنىڭ بىلەن بۇنىڭ ئارىسىدا. مەسىلەن، مۇشۇ ئىرادە، مۇمكىناتقا ئالاقىدار بولغان ئىرادە ئوڭچە قىلىدۇ مۇشۇ نېمە مۇتەقابىلاتلارنى، مۇشۇ پەرقلىق، مۇشۇ ئوخشاشماسلىق، مۇشۇ زىتلىقنى خاس قىلىدۇ. بىر مۇئەييەن بىر نەرسىگە تەيىن قىلىدۇ. مۇئەييەن بىر زامانغا تەيىن قىلىدۇ، مۇئەييەن بىر زامانغا تەيىن، ماكانغا تەيىن قىلىدۇ، مۇئەييەن بىر ھالەتكە تەيىن قىلىدۇ، دېگەندەك مۇئەييەن بىر تەرەپكە تەيىن قىلىدۇ. بما هي عليه. بىر نەرسىگىكى نېمە؟ ئاشۇ مۇتەقابىلات ئېنىڭ ئۈستىدىكى بولغان نەرسىگە. ھازىر مەسىلەن مۇشۇنىڭكى ئۈستىدىكى بىز كۆرۈۋاتقان، بىلىۋاتقان ئاشۇنىڭ ئۈستىدىكى نەرسىگىچۇ ئوڭچە قىلىپ مۇئەييەن قىلىدۇ، مۇخەسسەس قىلىدۇ. نېمە؟ ئاشۇ ئىرادە. نېمىنى؟ مۇشۇ مۇتەقابىلاتلارنى دەيدۇ. خوش. وفي قولنا قديمة رد على الكرامية، حيث قالوا إنها صفة حادثة قائمة بالذات. ۋە بىزنىڭكى قەدىمەتۇن دېگەن سۈپىتىمىزدە، يەنى دېگەن سۆزىمىزدە دەيدۇ. وفي قولنا قديمة، بىزنىڭ قەدىمەتۇن دېگەن سۆزىمىزدىدۇر. رەددىيە ۋە كەررامىيلىغا دەيدۇ. ئىرادىنى لۇغەتەن ۋە ئىستىلاھەن دەپ تەرىپ ئەتتى يا. ئىرادە دېگەن لۇغەتتە مۇتلەقىل قەست دېدى، ئۇنىڭغا مەشىئە مەناداش كېلىدۇ دېدى. ئىستىلاھتا صفة قديمة زائدة على الذات قائمة به تخصص الممكن ببعض ما يجوز عليه دېگەن. بۇنىڭدا ئەمدى قەدىمەتۇن دېگەن سۆزىمىزدە رەددىيە ۋە كەررامىيلىغا دەيدۇ. ئۇ كەررامىي دېگەن كىم دېسە، ئۇلار بولسا مۇھەممەد ئىبن كەررام ئەس-سىجىستانى دېگەنلەرنىڭ قورۇقچىلىرى. ئۇ كەررامىيە دېگەن مۇرجىئە پىرقىلەردىن بولغان بىر پىرقىدىن، بىر پىرقىلەر بۇلار. مۇرجىئەلەر پىرقىلىرىدىن بولغان بىر پىرقىلەر. بۇلار ئەھلى سۈننە ۋەل جامائەگىچۇ ئىماننىڭ ھەقىقىتى بارىسىدا بىراز قارشىلىشىپ، چىقىرىشىدىغانلار. بۇلارنىڭ ئۆزىنىڭ ھەممىسىنى بۇلارنى كەررامىيە دەپ ئاتىلىدۇ. ھەممىسى مۇھەممەد ئىبن كەررام ئەس-سىجىستانىنىڭكى قورۇقچىلىرى ياكى ئەگەشكۈچىلىرى. ئۇلار دەيدىكى، چوقۇم بۇ نېمە دەيدۇ بۇ كەررامىيە؟ ئۇ دېگەننى، ئۇ ئىرادە دېگەن، ئۇ بىر سۈپەتكە ھادىس قائىمى بىززات. ئۇ ئۆز-ئۆزى بىلەن ئۇنى مۇرىد بولمىسىمۇ بولۇۋېرىدۇ. ئىرادەنىڭ ئۆزى ئۆز-ئۆزى بىلەن تۇرالايدۇ. مۇرىدقا ئوخشاش. ئۇ بىر زاتقا نېمە ئەمەس، يەنە بىر نېمىگە، كۈچقا ئۇ ھاجەت ئەمەس. بىززات ئۆز-ئۆزى تۇرالايدۇ. ئۇ بىر مەھەلغا مانداق موھتاج، ھاجەت چۈشمەيدۇ دەيدىكەن كەررامىيلار. وفي قولنا زائدة على الذات رد على ضرار من المعتزلة حيث قال إنها نفس الذات. ۋە بىزنىڭ ھەم زائدەتۇن ئەلەززاتى دېگەن بۇ تەرىپاتتىكى بۇ ئىككى، ئۈچ كەلىمىمىزدە نېمە بار؟ رەددىيە ۋە دىرارغا. دىرارغا رەددىيە بار. بۇ دىرار بۇمۇ مۇئتەزىلىلەرنىڭ بىر بايراقدارى، پېشۋاسى ئىكەندە. بۇ كىم دېگەندە، بۇ دىرار دىرار ئىبنۇ ئەمر دېگەن كىشى. بۇ ھىجرىيەنىڭ 190-يىلى تۇغۇلغان-دە. ھىجرىيە 190-يىلى تۇغۇلىدىكەن. بۇنى زىرار ئىبنى ئەمر ئەل غەتفانى دەپ مۇنداق تونۇلىدۇ بۇ. بۇ مۇئتەزىلىلەرنىڭ چوڭلىرىدىن بولغان نېمە، قادى ھەم بۇ. دىرار دېگەن كىشى. بۇمۇ دەيدىكەن، بۇ ئىرادە دېگەن زاتنىڭ ئۆزى زادى. بۇ زاتقا ھاجىتى يوق. ئۆز-ئۆزى بىلەن قائىم دەيدىكەن. مۇشۇنىڭغا ئوخشاش. خوش. ئەمدى بىزنىڭ قائىمەتۇن بىھى دېگەن سۆزىمىزدۇر دەيدۇ. قائىمەتۇن بىھى دېگەن تەرىپاتتىكى، قائىمەتۇن بىھى تۇخەسسىسۇل مۇمكىنە بىبەزى ما يەجۇزۇ ئەلەيھى دېگەن ئەنە. بىزنىڭ قائىمەتۇن بىھى دېگەن سۆزىمىزدۇر رەددىيە ۋە جۇببائىلىغا. مۇئتەزىلىدىن بولغان جۇببائىلە. ئۇ جۇببائىلە ئۇلار كىم دېگەندە، ئۇ مۇھەممەد ئىبن ئابدۇل ۋاھھاب ئىبن سالام جۇببائى دەپ بىر مەيدانغا چىققان بىر كىشى ئىكەن. ئىراقنىڭكى مۇشۇ كۇۋەيت شەھىرىگە جايلاشقان جەنۇبقا، كۇۋەيتقا چېگرىداش بولغان جەنۇبتىكى بەسرە شەھىرىگە يېقىن بىر شەھەردە، شۇ يەردە دۇنياغا كەلگەن ئادەم ئىكەن. بۇنى ئەبى ئەلى ئەل جۇببائى دەپمۇ تونۇلغان بۇنى. بۇمۇ مۇئتەزىلىلەرنىڭكى بىر شەيخى. بۇ ئادەم تۇغۇلغان تارىخى ھىجرىيە 235-يىلى. جۇبا شەھىرىدە. ئۇ مىلادىيە سەككىز يۈز نەچچە، 840 نەچچە، 849-يىلغا توغرا كېلىدىكەن. مۇشۇ يەردە تۇغۇلغان ئادەم بۇ نېمە، ئەلى جۇببائى دېگەن ئادەم. مۇھەممەد ئىبن ۋاھھاب بىن سالام ئەل جۇببائى دېگەن ئادەم. بۇمۇ مۇئتەزىلىلەرنىڭ قاتارىدىن بولغان ئادەم. بۇمۇ دەيدىكەن، بۇ سۈپەتكى ھادىسە لا بىمەھەل. سۈپەت ئۇنىڭغا قايىل ئىكەن، ئىرادىنى. ھادىسە دېگەن سۈپەت دەيدىكەن، ھادىسە دەيدىكەن. بىر ئوخشاشمۇ قايىل، سۈپەتكە قايىل. ئەمما بۇ ھادىسە دەپ قويغاندا، بۇ سۈپەت، بۇ ئىرادە ئىكەن، قەدىمدە ئەسلىدە. بۇ لا بىمەھەل. ھادىسە دەيدىكەن، ئەمما مەھەلدە ئەمەس دەيدىكەن-دە. ھادىسە بىلەن لا بىمەھەل بىر-بىرسىگە شۇنداق بۇ تاناقۇز گەپ بار. وفيه رد أيضا على أبي الحسين النجار. ھەم يەنە مۇشۇ قائىمەتۇن بىھى دېگەن گەپتە ھەم جۇببائىغا رەددىيە بەرگەندەك، ئەبۇل ھۈسەيىن ئەن-نەججار دېگەن كىشى بۇنىڭغىمۇ ھەم رەددىيە بار دەيدۇ. بۇ ئەبۇل ھۈسەيىن ئەن-نەججار دېگەن، بۇمۇ ھۈسەيىن ئىبن مۇھەممەد ئىبن ئابدۇللا ئەن-نەججار ئەر-رازى دەپ ئاتىلىدۇ بۇ كىشىنى. بۇ دەيدىكەن، چوقۇم بۇ ئىرادە سۈپەت سەلبىيە دەيدىكەن-دە. خۇددى بەقا، قىدەم، مۇخالەپەتۇل ھاۋادىس، ۋەھدانىيە دېگەندەك. بۇ سۈپەت سەلبىيە دەيدىكەن. بۇمۇ بىر نەججارىيە دەپ بىر پىرقە باركەن، شۇ پىرقىنىڭكى بىر بايراقدارى، بىر كاتتىبېشى ئىكەن بۇمۇ. مۇئتەزىلە پىرقىسىدىن بولغان. بۇ ئادەم تۇغۇلغان دەۋرى ئابباسىيلار خەلىپىلىكىنىڭكى دەۋرىدە تۇغۇلىدىكەن-دە. بۇنى ناھايىتى مۇنازىرە ۋە مۇناقىشىدە، ئىلمىي مانا بەھس سورۇنلاردا قاتتىق ئۆز ماھارىتى بىلەن تونۇلغان، ھەممىگە مەلۇم بولغان ئادەم ئىكەن. كىم؟ ئەبۇل ھۈسەيىن ئەن-نەججار دېگەن ئادەم. وفسرها بعدم كونه ساهيا أو مكرها. بۇ ئەبۇل ھۈسەيىن ئەن-نەججار دېگەن كىشى بۇ ئىرادىنىچۇ نېمە دەپ تەپسىر قىلدى دېگەندە، بعدم كونه ساهيا أو مكرها. بۇ مۇنداق نېمە ئەمەس، ساھى، ھېلىقى نېمە قىلىنغان ئەمەس، ساھى ئەمەس ياكى مۇكراھ ئەمەس دەپ مۇنداق تەپسىر قىپتۇ-دە. بعدم كونه ساهيا أو مكرها. مۇنداق قىلىپ زورلانغان ئەمەس. بۇ دېگەندەك بىر ئەمدى بۇ مۇشۇنىڭغا بىر نېمە قىپتۇ. ياكى بىر ئۇنتۇپ قالغان، ياكى بىر باشقىلار تەرەپتىن زورلانغان، مۇنداق ئىش يوق. ئىرادە دېگەن، بۇ ئۆزى بىلەن ھۆر، ئەركىن ھالدا، مۇنداق نېمىسى، بىر ئىشلارنى نېمە قىلىدىغان، مەسىلەن، مۇتلەق بىر ئىشنى مەقسەت قىلىدىغان دەپ مۇنداق تەپسىر قىپتۇ. وصفة سلبية، والصفة السلبية لا قيام لها لكونها أمرا عدميا. ۋە ئۇنىچۇ ھەم سۈپەت سەلبىيە بۇ دەپتۇ-دە. بۇ ئىرادىنى. بۇ كىم؟ ئەبۇل ھۈسەيىن ئەن-نەججار دېگەن كىشى بۇ ئىرادە دېگەن سۈپەت سەلبىيە. بۇ سۈپەت سەلبىيە دېگەن نېمە بولغاچقا، ئەمر ئەدەمىي بولغاچقا، بۇ سەلبىي بولغاچقا، خۇددى بەقا دېگەن، ئاخىرى يوق، قىدەم دېگەن ئەۋۋەلى يوق. يەنى بىز سۈپەت سەلبىيە دېدۇق يا ئەنە ئىشتە. مەسىلەن، مۇخالىپەتۇل ھاۋادىس دېگەن ئوخشىشى يوق، ۋەھدانىيە، دېدۇق، مەسىلەن، دېگەندەك. ئەل قىيام بىن نەپس دېگەن ئىكەن، سۈپەت سەلبىيەتى مۇشۇ بەشى. مۇشۇنىڭ ئۆزىمۇ بۇ ئىرادىنى سۈپەت سەلبىيە دەپتۇ ئادەم. سۈپەت سەلبىيە بىلەن تەپسىر قىلدى. وفسر بعدم كونه ساهيا أو مكرها والصفة السلبية لا قيام لها لكونها أمرا عدميا. بۇنى سۈپەت سەلبىيە دېگەن ئۇنداق بولغاچقا، ھالى سۈپەت سەلبىيە دېگەنتۇ ئادەم. ئۇنى ساھىي ياكى مۇكراھ دېگەن گەپ بولمايدۇ دەپ تەپسىر قىلغان. سۈپەت سەلبىيە دەپ، ساھىي ياكى مۇكراھ ئەمەس دەپ تەپسىر قىلغان. ئەمما سۈپەت سەلبىيە دېگەن ئۇ، ئۇنىڭچۇ بىر قىيام، ئۇنىڭغا، نېمە قىلىش يوق. لا قىيام لها. سۈپەت سەلبىيەچۇ ئۆزى بىلەن مۇنداق تۇرۇش يوق. ئەل قائىم بىزاتىھ دېگەن گەپ يوق. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ سۈپەت سەلبىيە دېگەن ئەمرۇل مەدۇم بولغاچقا. بۇ، ھەممىسى سەلبىيەت بولغاندىكىن. بەقا دېسەك، مەسىلەن، ئاخىرى يوق، قىدەم دېسەك، ئەۋۋەلى يوق، دېگەندەك ھەممىسى. يەنى ئەدەمىي بولغاچقا، بۇنى سۈپەت سەلبىي دېدى، دەيدۇ بۇ ئادەم. وذهب الكعبي ومعتزلة بغداد إلى أن إرادته تعالى، لفعل غيره أمره به، ولفعله علمه به، وذهب بعضهم إلى أنها الرضا. ۋە كەبى ۋە بەغدادنىڭ مۇئتەزىلى نېمىگە شۇنىڭغا چوقۇم، شۇنىڭغا ۋەدىگە چوقۇم. ئاللا تائالانىڭكى ئۆزىنىڭ باشقىلارنى، ئۆزىدىن باشقىلارنىڭ بىر، پېئلىنى، ئۆزىنىڭ باشقىسىنىڭكى، مەسىلەن، باشقا مەخلۇقاتلارنىڭ، ئۆزىنىڭ غەيرىنىڭ بىر پېئلىنى ئىرادە قىلغانلىقىنىڭ ئۆزى ياكى ئەمرۇھۇ بىھى، ئۇ ئاللا تائالانىڭ ئۇ غەيرىنى ئەمر قىلغانلىقىدۇر. إلى أن إرادته تعالى لفعل غيره أمره به، ولفعله علمه به. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىرادىسى، نېمىنى؟ ئۆزىنىڭ غەيرىنى، مەخلۇقاتلارنىڭ بىر پېئلىنى، قىلمىش ھەرىكىتىنى ئىرادە قىلغانلىق، ئۇ ئاللانىڭ بۇيرۇغانلىقىدۇر. بىھى، نېمىنى؟ ئۇ غەيرىنى. ئاللانىڭ بۇيرۇقىدۇر. ئاللا تائالانىڭكى قىلىقى، ولفعله ئەمدى. ئاللا تائالانىڭ ئىرادىسى دېگەن، ئاللا تائالانىڭ غەيرىنىڭ، يەنى ئۆزىنىڭ غەيرىنىڭ پېئلىنى ئىرادە قىلغانلىق، ئۇ ئاللانىڭ ئۇ غەيرىگە بۇيرۇققانلىقتۇر دەيدۇ، ئەمرىدۇر دەيدۇ. ئۇ ئاللا تائالانىڭ ھەم نېمىسى؟ پېئلى، پېئلىنى ئىرادە قىلىق. ئۆزىنىڭ پېئلىنى ئىرادە قىلىق. ئۇ ئاللانىڭ ئۇچۇ، ئۇ پېئلىنى بىلگەنلىكتۇر. دەپ مانا دەپتۇ. كىم؟ كەبى ۋە مۇئتەزىلە بەغداد. ۋە ئۇلارنىڭ بەزىسى بېرىپتۇكى، چوقۇم بۇ ئىرادەت دېگەن رىدا دېگەننى مۇنداق بېرىپتۇ. رىدا دەپ مۇنداق چۈشەنسەك بولىدۇ دەپ. خوش. بۇ كەبى دېگەن ئادەم كىم دېسە، بۇ ئۇبۇل قاسىم ئابدۇللا بىن ئەھمەد ئىبن مۇھەممەد ئەبۇل قاسىم ئابدۇللا ئىبن ئەھمەد ئىبن مەھمۇدۇل بەلخى، ھە؟ ئەبۇل قاسىم ئابدۇللا ئىبن ئەھمەد ئىبن مەھمۇد ئەل بەلخى دېگەن كىشى. بۇنى كەبى دەپ تونۇلۇپتۇ. بۇ ئادەمنىڭ شۆھرىتى مۇشۇنداقكەن. بۇ ئادەم ھىجرىيە 273-يىلى ئەتراپىدا تۇغۇلىدىكەن. بۇمۇ بەغداد مۇئتەزىلىلىرىنىڭكى پېشۋاسى دەپ سانىلىدىكەن. ھەم ئەبۇ ئەلى جۇبائى بۇنىڭكى ماۋۇ نۇدارا، شۇنىڭ بىلەن بىر سەپ تۇرىدىغان، شۇنىڭ ئوخشاشلىرىدىن دەپ مۇنداق ھېسابلىنىدىكەن-دە، ئىلمىي كالام بارىسىدا. نېمە ئۈچۈن دېگەندە، ئەمدى مۇئتەزىل بەغداد دېگەن كىم ئۇ دېسە، مۇئتەزىل بەغداد دېگەن ھۇۋە، ئۇ بولسىمۇ ئەبۇل ھەسەن ئىبن ئەلى ئىبن ئەبباس ئەل جۇرەيج دەپ مۇنداق دەپتۇ. ئەل جۇرجىس دېگەنلىرىمۇ باركەن. بۇ ئىبن رۇمى دەپ دېگەن كۇنيە بىلەن تونۇلغان. بۇ نېمىدىكى ئابباسىيلار زامانىدىكى ھىجرىيەنىڭ 3-يىللىرى ئەتراپىدا دۇنياغا كەلگەن شائىرلاردىن بولغان بىر شائىركەن بۇمۇ. خوش. وخرج بالممكن الواجب والمستحيل، فلا تتعلق بهما الإرادة كالقدرة، وشمل الممكن الخير والشر، خلافا للمعتزلة القائلين إن إرادة الله تعالى لا تتعلق بالشرور والقبائح. ئەمما يەردە مۇمكىن دېگەن گەپ بىلەن ۋاجىپ چىقىپ كەتتى دەيدۇ. تخصص الممكن ببعض ما يجوز عليه دېگەن تەرىپتە. مۇشۇ مۇمكىن دېگەن گەپ بىلەن ۋاجىپ ۋە مۇستەھىل چىقىپ كەتتى. چۈنكى بۇ ۋاجىپ مۇستەھىل ئۈچۈنچۇ ئىرادە ھېچقانداق باغلانتىسى بولمايدۇ، ئۇنىڭغا تەئەللۇق تاپمايدۇ. خۇددى قۇدرەتكە ئوخشاش. مۇندىن بۇرۇن بىز دەپ كەتكەن تۈنۈگۈن دەرستە قۇدرەتنىڭ ئۆزى نېمىگە؟ مۇمكىناتقا تەئەللۇق تاپىدۇ. ئۇ ۋاجىپ ۋە مۇستەھىلغا ئەمەس، ئۇنىڭغا تەئەللۇق تاپمايدۇ، ئۇنىڭغا ئىرتىبات بولمايدۇ دەپ. شۇنىڭغا ئوخشىغان بۇ ئىرادەتمۇچۇ مۇمكىناتقا تەئەللۇق تاپىدۇ. مۇشۇ مۇمكىن دېگەن گەپ بىلەن ۋاجىپ ۋە مۇستەھىل چىقىپ كەتتى دەيدۇ. تەئەللۇق تاپمايدۇ بۇ ۋاجىپلار مۇستەھىلغا ئىرادە، خۇددى قۇدرەتكە ئوخشاش. ئەمما بۇ ئۆز ئىچىگە ئالدى مۇمكىن دېگەن گەپ، يا خەير، شەرنى ھەممىنى ئۆز ئىچىگە ئالدى دەيدۇ. ئەمما مۇئتەزىلىلەرنىڭكى ئۇلار بۇنىڭغا قارشى تۇرىدىكەن-دە. دېگەن ھالدا، يا قايىل بولغان ھالدا بۇ مۇئتەزىلىلەر نېمە دەپ، چوقۇم ئاللا تائالانىڭ ئىرادىسى يامان ئىشلارغا ۋە سەت، بەتخۇي، بەتقىلىق مۇنداق ئىشلارغا باغلانتىسى بولمايدۇ، ئالاقىسى بولمايدۇ دەيدىكەن مۇئتەزىلىلەر. بۇنى ئۆز ئىچىگە ئالمايدۇ. شەرنى ئۆز ئىچىگە ئالمايدۇ. مۇمكىن دېگەن گەپ. خەيرنى ئۆز ئىچىگە ئالسا، ئەمما شەرنى ئۆز ئىچىگە ئالمايدۇ دەپ، بۇنىڭ كەينىدە خىلاپلىق قىلىدىكەن. خوش. هل يجوز أن ينسب إلى الله تعالى فعل الشر؟ اختلف العلماء في جواز نسبة فعل الشرور والقبائح إلى الله، إليه تعالى، والراجح جواز ذلك في مقام التعليم لا في غيره. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن شەر دېگەن قىلىقلارنىڭ ئۆزىنى، يامان قىلىقلارنى، بەتخۇي قىلىقلارنىڭ ئۆزىنى ئاللا تائالاغا نىسبەتەن، ئاللا تائالاغا نىسبەت بېرىش دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ دېگەن بۇ مەۋزۇدا ئۆلىمالار بۇ شۇرۇر ۋە قابائىھنىڭ ئاللا تائالاغا نىسبەت تېپىشنىڭ دۇرۇس دېگەن مۇشۇ مەۋزۇدا ئىختىلاپ قىلىشىپ قالدى. كۈچلۈكرەك كۆز قاراش ئۇنىڭكى ئوقۇ-ئوقۇتۇش ئورنىدا دۇرۇس بولغانلىقى، تەلىم ماقامىدا. ئەمما ئۇنىڭدىن باشقا ماقاملاردىچۇ، ئۇ ئورۇنلاردا دۇرۇس بولمايدىغانلىقىنى. خوش، بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىپ تۇرايلى. ۋاقىت ئېتىبارى بىلەن، ئاللا خالىسا، دەرسىمىزنىڭ داۋامى ئالدىمىزدىكى ھەپتىدە داۋاملىشىدۇ، ئىنشائاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.